ۋەتەنداشلار، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم، لېكسىيىمىزنىڭ داۋامى. جۇڭگو ھىندىستان ئۇرۇشى پارتلاش ئالدىدا تۇرۇپتۇ. ئازادلىق ئارمىيە ئىستىھكاملارنى پارتلىتىشنى مەشىق قىلدى ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھىندىستان زور كۆلەمدە جۇڭگو ھىندىستان چېگراسىغا ئەسكەر يۆتكىدى. ھىندىستان ئارمىيەسىنى مەغلۇپ قىلغان دېگەن ئاتاق بىلەن ياشاپ كېلىۋاتقان جۇڭگونىڭ 76-گۇرۇپپىۋوي ئارمىيەسى يېقىندا گەنسۇ ئۆلكىسىنىڭ چىليەنشەن تاغلىرىدا تاغلىقتا ھەربىي مەشىق قىلدى. تانكا، زەمبىرەك ۋە راكېتا قوراللارنى ئىشلىتىپ، پۈتۈن ئوت كۈچى بىلەن ئىستىھكام پارتلىتىشنى مەشىق قىلدى. مەشىقنىڭ تىغ ئۇچى ھىندىستانغا قارىتىلدى. ھەربىي ماشىنىلار دىققەت، ئالدىنقى سەپ، دۈشمەن ئىستىھكامى، پولات تاختاينى تېشىپ ئۆتكۈچى ئوق دەيدىغان ئەسكىرىي شوئارلار توۋلاندى. 76-گۇرۇپپىۋوي ئارمىيە مەلۇم برىگادىسىدا چىليەنشەن تېغىدا برونېۋىك قىسىملارنىڭ ھۇجۇم قىلىش مەشقىنى ئېلىپ باردى. ھىندىستان چېگرادا ئىستىھكام ياسىغانلىقتىن ۋە ھىندىستان زور كۆلەمدە تاغدا ئۇرۇش قىلغۇچى قىسىملارنى تەشكىللىگەنلىكتىن، بۇ قېتىمقى مانېۋىر ئوچۇق ئاشكارا ھىندىستانغا قارىتىلدى، دېيىلدى. ئازادلىق ئارمىيەنىڭ 76-گۇرۇپپىۋوي ئارمىيەسى غەربىي قىسىم ھەربىي رايونىنىڭ قۇرۇقلۇق ئارمىيەسى بولۇپ، ھىندىستان جۇڭگو چېگراسىنى قوغداشقا مەسئۇل. بۇ قوشۇننىڭ ئالدىنقى گەۋدىسى 18-ئارمىيە 1962-يىلى جۇڭگو ھىندىستان ئۇرۇشىغا قاتناشقان. بۇ ئۇرۇش مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئاقساي چۆل، يەنى ئاقسايچىن رايونىدا يۈز بەرگەن ئۇرۇش ئىدى. بۇ ئۇرۇشقا قاتناشتۇرۇلغان ئۇيغۇر مىللىي دېموكراتىك ئىنقىلابىنىڭ خىتاي تەرىپىدىن ئۆزگەرتىپ تەشكىللەنگەن ھەربىي قىسىملىرى قاتناشقان ئۇرۇش ئىدى. ئۇرۇشتا غەلىبە قىلغان خىتاي ئەسكەرلىرىمۇ ياكى ئۇرۇشتا غەلىبە قىلغان ئۇيغۇر ئەسكەرلىرىمۇ؟ تارىخ تېخى ھازىرغىچە بۇ نۇقتىنى ئىسپاتلىمىدى. ئۇرۇش قەھرىمانى ئىسمائىل ئەمەتنىڭ ھېكايىلىرى شۇ ۋاقىتتا تارقالغان ئىدى. ماۋزېدۇڭ بېيدەيخې يىغىنىدا ھىندىستانغا ئۇرۇش ئېچىشنى بەلگىلىگەن. بۈگۈن شى جىنپىڭ كۆپچىكىت ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 13-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھىندىستان تېز گېزىتى تور بېتى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ ۋە ھىندىستان ئارمىيەلىرى داكلام رايونىدا داۋاملىق تىركىشىۋاتىدۇ. جۇڭگونىڭ ئەسكەرلىرى ۋە ھىندىستان ئارمىيەلىرى داكلام رايونىدا داۋاملىق تىركىشىۋاتىدۇ. جۇڭگو بىلەن ھىندىستاننىڭ چېگرا سۈركىلىشىنىڭ ئۈچىنچى ئايى باشلاندى. كۆپلىگەن دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى ئالدىمىزدىكى ئىككى ھەپتە تالاش-تارتىشنى بەلگىلەيدىغان ھالقىلىق ھەپتە دېيىشمەكتە. چۈشىنىشىمىزچە، جۇڭگو كومپارتىيىسىنىڭ يۇقىرى قاتلام رەھبەرلىرى تاشقىرىغا ئاشكارىلىمايدىغان بېيدەيخې يىغىنىنى ئاچتى. بۇ يىغىندا ھىندىستان مەسىلىسى مۇھاكىمە قىلىنىپ، تاشقىرى دۇنياغا، يەنى بىرلىككە كەلگەن بىر ئۇچۇر، بىر سىگنالنى تارقاتتى. ھىندىستاننىڭ سابىق تاشقى ئىشلار مىنىستىرى سايىم ساراننىڭ كۆز قارىشى يۇقىرىقى بىلەن ئوخشاش. مۇنىڭدىن كېيىنكى بىر نەچچە كۈنگە قاراش كېرەك، دەيدۇ. جۇڭگو مەسىلىسى بىر تەرەپ قىلىشنىڭ سىگنالىنى تارقىتىشمۇ شۇنىڭغا قاراش كېرەك، دەيدۇ سىيام ساران ئەپەندى. گېزىت يەنە بىر پارچە ماقالىسىدە مۇنداق تىلغا ئالدى. جۇڭگو كومپارتىيىسىنىڭ سابىق ئەمەلدارى ماۋزېدۇڭ 1962-يىلى بېيدەيخې يىغىنىدا ھىندىستانغا ئۇرۇش ئېچىشنى بەلگىلىگەن. بۈگۈنكى خەۋەرلىرىمىز، لېكسىيەلىرىمىز ئاشۇنىڭدىن ئىبارەت. ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم.